لاڑیں بانک ء سوزیں کیچگاں، کوہ، جوہ کیلگاں، سبزیں کیچگاں، حقاں پہ وتی پس و پیرکی آسا ستکگاں، کیزا کپتگاں۔ نو ای مارشتانا، ای دردانا یک درمانے دیوک ہمے راجیں، ہمے ورنا ہاں، آہانی کردیں، آہانی جہدیں کہ آ بکننتے۔ اے وتی اے وڑیں بلائیں راجی سر و پیشونکانا بہ پہمنت، سرپد بہ بنت، بزاننت و پدا پہ آؤکیں دیمئے نسلاں سر کننت کہ اے مرداں چون کجام وڑا کار کتہ۔ اے یکیں پیغام انت، بلوچ باید ایشی بزاننت۔ پرچا کہ اے مردم نوں ابدمان آں۔ ایشاں وتی نیمگا چہ ہمینکہ چے کتا کہ ایشانی بالاد چو چلتن و مارانا چست انت۔ نوں ایرمال نبی۔ تئی واجہ لک منت کہ تو وتی بے بہائیں وھد کشے مئے مراگش ء ساڑی بوتے۔ واجہ شمئے مہربانی، شمئے منتواراں کہ شما مارا موہ دات و مارا ہمے لائق زانت کہ ما چار دانک گوں شما ہوار بہ باں۔ مہربانی۔ جی شرپداراں، میر گل خان نصیر ء شخصیت، چونکہ آئی ء کار سک باز کتا، آئی ء کردار مختلفیں زند ء پڑ ء باز آں، بلے ما یک کسانیں گلگدارے واجہ ء کتگ آئی شخصیت ء بابت ء یک تعارفی یا پجاروکی۔ تو ما امیت کنیں کہ شمارا دوست بوت۔ مروچی ء مراگش ء بتکار، کارمستر میر شہداد گچکی و مہماندار زاہد دشتی ات۔ دیمتری مراگش ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ ء۔